وڙهڻو هيئي ته ڪو ٻيو بهانو ڪرين ها. رنگ جو ته تنهنجو پڻهين به ڪارو آ بشني. ڪرا ٽڪ ٽاڪ تي پنهنجا سنڌي ڀائر ڪيترا آهن. سائين سنڌي ته آهن ئي ڪانه. ڇو بابا. سائين ٽڪ ٽاڪ تي سنڌين جي ويڊيو ماڻهن کي وڻي ئي نٿو. يار منهنجي مڇرن سان هٿ ٻڌي گذارش آهي وڙهڻو هجي سامهون اچي وڙهي سڄي رات هي ڪن ۾ ڦس ڦس ڪرڻ واري حرڪتون نه ڪري. اڙي يار ڇا پيو سوچين؟ يار اهو پيو سوچان ته جيڪي ڇوڪريون ميٽ کائينديون هيون. پوء انهن کي ڇاهي؟ اهي به اڄڪلهه ٿيون چون جانو پيزا برگر کاراء. محمد ٽڪي جو کوڙو ته ٻڌاء. جي سڏ ٿو وڃان، ايڪ تيتا تيتا، ٻه تيتا ڇهه، ٽي تيتا نو، چار تيتا 12، پنج تيتا 18، ڇهه تيتا 21، ست تيتا 24، اٺ تيتا. اهو ٻڌاء عمران ڪيئن ٿو حڪومت هلائي. اڙي ڪهڙو عمران آ جهاز ران کي ٻجهيء ۾ ڪري. اڙي هر شيء مهانگي، پيٽرول مهانگو، غريبن جون جايون ڊاهيائين، جهاز لال کي ٻجهيء ۾، اسان کي ڪهڙو سک. مون کي چين سڪون ڪو ناهي، رڳو ڳڻتي اها ئي آهي. ديدار ڪريان دلبر جو، سڪ لاهيان سيني سان لائي، لائي. ڪو اهڙو پير ٻڌايو جيڪو. هيڏي ايڏا شهپر رکيا جي وڏي باهه گوئي ته ڪٿ ڪاريون گهٽندو آهي. هلو ڪاٿي آهين؟ ها مان هيڏي ميهڙ بيٺو آهيان. ڇا وس جي؟ صبح کان وٺي ٿڪجي پئي آهيان، يقين پڇائون ڪندي ڪندي رشياري به پنچر ٿي پيا آهن، ٿرڙي واري واهه تي بيٺي آهيان. اڄ تائين مون کي ڪنهن به نه چيو آهي ته تون منهنجي دنيا آهين. شايد مان ڪنهن جو ڳوٺ آن. پر شوقين مڙس آهين، ڪارو وڳو، سونو سڳو، تو تي ڏاڍو ٿو ٺهي. ڪيئن ٿو ٺهي؟ ٿورو ڳائي ته ٻڌاء. رکو رکو ڇو پئي ٻڌائين؟ تنهنجي پيء جو نوڪر آهيان؟ ڳائي ٻڌاء. ڪارو وڳو، سونو سڳو، واڳ لڳو، رب ٿو ڏسي تنهنجي بدن تي. سڌو ٿي ويھ، ماڻهو ٿا ڏسن. ماڻهو ٿو ڏسن پوء ڪهڙي وڏي ڳالهه آ. ماڻهو ويھ ته معتبر ٿي ويھ نه. معتبر صاحب تنهنجي ٻچي ڦاٽل اٿئي. اهي ڪهڙا ٽي لفظ آهن جيڪي وڌيڪ چيا ويندا آهن؟ مون کي ناهي خبر. شاباش! ديوانا هون ديوانا.